السلام علیکم منی سنگتاناں، مرچیگیں ویڈیو احسان دانش ءِ سر ءَ۔ احسان دانش ءَ شما زانے، ماسی دلیان اور لکی ءِ نام ءِ سر ءَ مشہور بیتا بلوچستان ہوٹل ءَ۔ احسان دانش ءَ مسئلہ پیش اتکا، آئی ءِ مات ءِ طبیعت باز خراب ہے۔ آئی ءِ مات ءِ دپا یک دانگے در اتکا، اور ترا کبھی دپا دانگ در کئے تو ورگ نان نہ بی۔ اور ڈاکٹر گوادر ءِ ڈاکٹراناں تو جواب داتا کہ برش کراچی علاج ءَ، اور کراچی ءَ برگ ءِ واسطہ چہ زر لوٹی۔ اور احسان دانش ءِ کرا اکا زر نے کہ وتی مات ءِ علاج بکن۔ اور آئی ءَ وتی قوم ءِ گونا دستبندی کتا اور قوم ءِ گونا مدد لوٹتا، اپیل کتا۔ ہمینچو آئی ءِ فین آں، ہمینچو آئی ءِ سنگت دوست یار آں، آئی ءِ مدد بکناں۔ انچو کہ ما مسلم حمل ءِ مدد کنگ ءِ واسطہ دیما اتکے اور باز بلوچاں آئی ءِ مدد کو اور ثنا بلوچ ءَ اسمبلی ءِ توکا آئی ءِ برگا ہبر کو۔ احسان بلوچ قوم ءِ گونا اپیل کنگ ءَ کہ منی مدد بکنے کہ منی مات ءِ طبیعت باز خراب ہے۔ ترا خبرے مات یک باز مزنیں ہستی ہے۔ اور احسان دانش بلوچ ءِ واسطہ یہ مات سب کچھ ہے۔ اگر یہ مات ءِ واسطہ قوم دیما بیتے مدد بکن، انچو کہ یہ ویڈیو ہرچ بلوچ چارگ ءَ تو یہ ویڈیو شیئر بکن، لائک بکن اور احسان دانش ءِ مات ءِ واسطہ مدد بکنے۔ آئی ءِ دپا ریش درتا اور کراچی ءَ کیتے، کراچی ءَ مزنیں ڈاکٹر ءَ روتے، زر باز لوٹی۔ شما باز کمک بکنے۔ انچو کہ شمے دیما اسکرین ءِ سرا نمبر ظاہر پیداک آں۔ اے نمبر ءِ گونا کانٹیکٹ بکنے احسان دانش ءِ گونا اور آئی ءِ مدد بکنے۔ بچار احسان دانش چے گوشگے تی دیما ویڈیو وت اے زبان ءَ اش بکنے، آ چے گوشگے تی قوم ءَ۔ السلام علیکم گلیں راج، منا احسان دانش۔ مردم کجام وہدا وتی براتا، وتی راجا، وتی قوما توار پر دیاں، ہما وہدا کہ مجبور بیت۔ منی مجبوری اش انت کہ منی مکہیں مات ءِ دپا در اتکا یک ریشے۔ و من وتی غریبی گنجائشا بازیں علاجے کتا، ادا اودا، داں کہ کراچی ءِ کسانیں کسانیں جرحانی کرا دراہیں علاج کتگ، پدا آرتا، بلے منی مات ءِ دپ انگت وش نہ بیگ ءَ و گیشتر ریش بڑگ ءَ انت۔ و انی ڈاکٹرانی مشورہ اشی کہ ایشی کراچی ءِ یک مزنیں اسپتالی ءَ بر، ہمودا ایشی ٹیسٹ وغیرہ بکن۔ نی آئی ءِ واسطہ لوٹی زر، اے وہدا من وتی براتا، وتی راجا، وتی قوما توار پر جنگیاں کہ آ منی گونا ہمراہداری بکن و منی کمک بکن۔ و من امیت داراں کہ منی راج، منی قوم الم منا دور نہ داں و منی کمک ءَ کن و منی مکہیں مات ءِ علاج ءَ وتارا گون کنن گوں۔ ما آیانی منت وار۔